بسري قول عيني ببرهانو سلميتني ودداوي سلام أملاكي زحلكم نابي كانت تخاتتلتي كمين يخم كمين كأن يخم الشمباي لما انتها بحدش فيدينا مسئناكم زلنا بس فيدينا خا لما انتها سكا نشتن دنقص كلها معتي المعتي بونت خاص حكا خلا يفلت نزبالنا أحواتي لب نقبر أقاد أمناي نمانتاي لما أنت بستقبرة بونت تايمو أخوني نجمر لا أو كانت لي نجمر لنا جين حواتي لب نقبر سب لب عين دنقص تايقرناكم تايقبسناكم مالتي إنا مويتاي لم ينبستي لهم مالتي إنا نعد ما يقبر لك مالتي مالتوي نما الموسينها دنقصنا عشاب دمس أنا سمع بونت لبنا تأرك إراتنا نيرانا بوست زول كاخا تايم ما أملاخ تاين بار كوفو نقرس نرسن ديو على خاي قرر لك أنا هنبي ولا حدا هنولين خلي مالتيو إحنا فرت لي والناس أملاخ وأنير إلا ماتينا بجخاتكم نحناس أو زلنا وسدت أقامي ولوان استفال علي حوات اللو عدي ولد اللو إتاي خدين قص يتسب إتم بيتسب إلكم سنشتن رهراي عيني كبرن رابي زخاتكم لبن قار ملك عدي ما سنها من أتقريك أنيني لما أنا بزخونا مالتي جن لما قدد أفتو دي بايزي خمسي اخترعوا خلاها خمس إلس بستوي لخلي كنتر خلاها أفتوها خوازي حطري خلاها بتعامي وحواتي سمي أكالي سبسي كي حاسو كالي خاتي خلينا وإذا خاتكم لبن قبر لبس لبود ساس عينا قوي تاينا هنركب إنما انتواي بوت أملاحن أدمين قرالكي تخنمل نا دك سواتسي كم تنريو زلنا سكامزي نحنا كو عفرت زي مخنا تنقنسي ننسألنا يبوك إسنا هنطفانيرنا مالتي إنا أنا خا محازا قد خلاتني أمنا يتسمعني ناقين أملاح والو أستفال عليهم عد عرب كنا أهتم خامس غيركم شات تقبروا زلهم أو سعد عرب زل هيواتسي محراري أسمع أسينا توالكم دا أمرهم داقركم تحررنا زلهم إنا يخوانا إنا تطوي بالحواتي نحنا استخنبل أتم تقبروا زلهم كفاها من أقركم نبود سودك أزد زلهم كا إتكبروا زنحاكم ولا حدا خنبلين خلي تخنبل مالتي إنا نابقت من يعزحف وانشتني خنبل جميرك الشنفت مسخاتكم كامس هايز أنح مالتيو تمسجن أملاخي دمس أخي إذا سمعنا ما انتاي دمكتي مسلم علي نعخلدو حما تمن يوم الكي أملاخ نعدما يقبرالكي روداس حبشاويت إلكا مسنجرا زد ألفكا بزا سلكي ألفكا كفو تمنى زلخا نبعلخا يقبرالكا سب هيوتن كله نموت زتمنخا أملاخ لبنا يعدلنا ما انتي مثلي وعلي إمان مسلني زولو طفيني سألمات كونني مومانو تسقمني دمصخي اسكاب السمع لبي مرقع عوني دمصخي اسكاب السمع لبي مرقع عوني
ኣየ ንግዜ ዲና ክንወቅስ ለሙኸ እንታይ ገበረ ጊዜ ግብርና ዝኸፈ ናይ ሎሚ ወለዶ ጨካናት ኮይና ብህይወት ከሎ ሰብ ንሞት ዝፈረድና ብህይወት እንከሎ ንሰብ ንሞት ዝፈረድና ኣምላኸይ ቆላሒልካ ኣይተረአየና ግብርና ኣመና ኮፊእና ግብርና ኣመና ኣኽፊና ልብና እምኒ ተቐይሩ ርህራሄ ኣጥፊና ንሕና እንኳ ፈረርቲ ዘይምኾና ንሕና እንኳ ፈረርቲ ዘይምኾና ንጸላእናዮ ቀቢርና መጥፋና እረ ልቢ ንግበር ኩሉ ዝርኢ ይርእሎ ኣምላኽና ነበርቲ ዶ መሲልና ነዛ ንእሽተን ዕምርና እንታይ ደኣ ወሪድና ክንድዚ ዝጨከና እንታይ ደኣ ወሪድና ክንድዚ ዝጨከና እዎ ሕልናና ኣጥፊና ንሓውና ምቕባር ጀሚርና ኣምላኽ ልቦናና ኣርክሶ ኣምላኽ ልቦናና ኣተርክሶ ኩሉ ዘይሳኣኖ ኣምላኸይ ልቦናና ኣተርክሶ ኩሉ ዘይሳኣኖ ንሕናስ ዓይንና ዓዊሩ ብግብርና ናብ መንገድኻ መልሰና ርህሩህ ኣምላኽና ናብ መንገድኻ መልሰና ርህሩህ ኣምላኽና ማንታይ እንኳዓ ናብ ድፅኺ ምስማዕ ኣብቀና ንዓይ ፍልይቲ ፍጥረት ኢኺ ሓላይተይ መኻሪተይ ሕማኪ ሰሚዐ ነይረ ኣመና ደንጊፀ ሕጂ ግን ድምፅኺ ሰሚዐ ኣምላኸይ ኣመስኪነ ስማልቦ ነገር ዘይሰኣነ ለእግዚአብሔር ክብሪ ምስጋና ኣምላኽና ይኹን። በእውነት ብወገነይ ዝደንገፅኩ እንታይ እሞ ብጣዕሚ እየ ምንም እንታይ ይንበሃል በእውነት እንታይ እሞ ሰብ ኣቶም ከም ዝኸፍኡ ትገብሩ እንዴ ኣነ ተኸንዛረበልኩም እግዚአብሔር ኣምላኽ ሲ እተወፎ ንገብር ኣለና ሲ ፍርሃት እግዚአብሔር ንሕናስ ንእሽተይ እናተረህራየና እናጥፊናዮ ናራና ቃልና ንሓለፈ ናይ ሓውና ናይ ሓፍትና ሌለ ከዓ ከምኡ ዋ እንታይ ዓይነት ታሪክ ኢና ንስንድ ኣለና ኮይና ወይ ታሪክ ድኹም ትሰርሑ ኣለኹም ይመስለና ልቲ ከምዚ ዓይነት እናሰራሕና ሸር ንገብር ዘለና እንታይ ክንብል ትዘሕዝን ሲ ትልመፅን ልዕሸል ዝዓቢ ከባና ንሕና እኳ ኣብዚ ዘለናዮ ከምዚ ዝገበርና ሲ ትመፅእ ዘለዎ ደስ ዓይነት መርኣየ ገዲፍና ንኸለና ታ ዓይነት በሰላ ንገድፍ ኣለና ተነሓስብ ሰና እዩ እና እግዚአብሔር ኣምላኽ ልቦና ይዓድለና ግብርና ይኸፍል እሞ ግብርና ኸይራይ ኣምላኽ ይተዓረቐና እምበሪ ንሕና ሲ እሞ ስደት ኮይና ክንደይና ፀርና በቲ ዘሎ ንረኽቦ ኣለና ቦቲ ንእስና ይኾነ ማለት እዩ ኣብ ስደት ዘለና ደቂ ኣንስትዮ ኩላትና ማለት እዩ ግን ኣብ ክፉእ ምስራሕ ንዋፈር ዘለና ኸ ናብ ልቦናና ንመለስ ጥዑይ ስራሕ ንሰርሕ ኣለና ዘይኮና ሲ ልቢ ወዲ ሰብ ኢና ንሓርር ኣለና እሞና ድሓር ኢልና ናብ በዓትና ይግምጠለና ክፉእ ንገረና ውርሱ ስለ ዝኾነና ዘይከርከዮ ዝሓልኩም እንዲያም ድምፂስ ተቐይር እዩ ዘለኻ ዝገርመኩም ተመስገን ጥራይ ዝበሃል በእውነት ንዛን ፈተዋ ኣዝየ ዘኽብራ ድምቀተይ ዝኾነት ማንታይ በእውነት ኩላትኩም ትፈጥዋ ኢኹም ተኣምራት ቻናል ሲ ንኣቢ እንታይ ትገብረላ እታ ከዋኒተይ በእውነት ዩቱበይ ኳስ ኣነ ጥራይ ኮንኩን ዝደኽመሉ ንስዓ ዝያዳ ትደኽመሉና እንደይ ዝኾነ ኣምላክ ይመስገን ንፈርሓ ክብል ማዓንቲ ፍርሕስ ኣታ በእውነት ኣታ ዓዲ ዓረብ ኮይናስ
ተንዓረብ ታይ ገብረና በእውነት ከምዚ ዘይስፖሰትካ ታይሞ ካሊእ ንሓሲብና በእውነት ታይሞ ተንዓረብ ድየን ወላ ታይኢኻ ትሓስብ እና ብዘሪ